Dema ku meriv dibêje Qerejdax, destan dikevin bîra meriv, Dewrêş û Edûl dikevin bîra meriv, ew destanê qedîmî yên Kurdan dikevin bîra meriv, Evîn dikeve bîra meriv, Bêmirazî dikeve bîra meriv ku carek din ji meriv dibe Qerejdax, meriv dibê Qerejdax zivistan serma û ew çiyayê Qerejdaxê yê navdar yê Kaşokê dikeve bîra meriv, geştyar dikevin bîra meriv. Ku meriv were meriv awan geştyarê ku dikevin bîra meriv, meriv li vir jî dibîne. Li vir hevalekî gelek rengîn heye, navê min dibêje Luço ye, Luço min got Where are you from? Bi îngilîzî min jê pirsî got I am from Italy. Bi xêr hatiye, çi dike li vira Luço? You welcome, what are you doing this there? I'm traveling since من 2019. لە ساڵی 2019 وە دەستم بە گەشتێک کردووە و لەسەر گەشتەکانم بەردەوامە. بێگومان ئەمە شتێکی زۆر زۆر خۆشە، سەردانی شوێنە جیاوازەکان دەکەم. سەردانی چەندین وڵاتم کردووە بە تایبەتی لە تورکیاوە دەبینم دیمەنی جوان هەیە، دیمەنی سەرنجڕاکێش هەیە و من میوزیکی کوردی، میوزیکی تورکیم بەلاوە خۆشە. بێگومان هەندێک میوزیکی و گۆرانی کوردیم فێر بووم. و لەوانە گۆرانیەکانی جوان حاجۆ و هەروەها بێگومان ئەمانە گۆرانی زۆر خۆشن. ئەمین عەربانی. Artist Kurdish man, you know? No, no, I, I don't know him. نەخێر نایناسم من من ژمارەی کەسیان دەناسم هەندێک هەندێک گۆرانی دەزانم پێشیان ماڵێ ئەو گۆرانیان دەزانم. کوردا بکە چ بێژەش بۆ کوردا جێ بپرسەشکەرە. You was see Kurdish people. What so you see Kurdish people چۆن خۆشکن نەخۆش. Kurdish people. Um, I can I can tell you دەتوانم ئەوەندەت پێ بڵێم کە how I feel here. من لێرە چۆن هەستێک هەست دەکەم بێگومان بەڕاستی هەست بە خۆشحاڵێکی زۆر زۆر خۆش دەکەم هەست دەکەم لە دیاربەکر لە ماردین لە شوێنەکانی دیکە کەسانی زۆر زۆر باشن خەڵکانێکی زۆر زۆر باشن میوان دۆستن کەسانێکن کە بەڕاستی ڕێزێکی زۆری خەڵکی دەگرن هەر بۆیە بەڕاستی ئەم شوێنەم بەلاوە خۆش و ڕێزێکی تایبەتیم هەیە بۆ خەڵکەکە. دەست خاوها کرد نەوسە وسا گۆ. ئەوسا گۆ گۆ پر جاندار دۆستارن. پێکی ئەم لوجۆ ڕجا بکەن سترانێکی تکارە بێژێ ژمارە. For sure, I would love to play for you بەدڵنیاییەوە پێم خۆشە گۆرانیەکان بۆ بڵێم. ئای دیلبەرێ. دلبەرێتان بۆ دەڵێم. لی بەخمیم بوو زستان ئای دیلبەرێ دەم گولیستان لێ بەخمیم بوو زستان ئای دیلبەرێ دەم گولیستان چیلمیشی گول باهو بستان ویرانزیم مالم خیراب ای دلبره که مناله فکری تیران دیکاله نوچکی پیر بحاله ای دلبره که مناله فکری تیران دیکاله نوشکی پیر بحاله تو هم گلی هم ریانه تو هم دردی هم درمانی تو هم گلی هم ریانی تو هم دردی هم درمانی هم حکمی هم لقمانی هر زیم مالم خیراب ای دل بره که مناله فکری تیران دیکاله نوشکی پیر بخاله ای دل بره که مناله فکری تیران دیکاله نوشکی پیر بخاله. Spas. Spas, spas, spas. Rengek ji rengê jiyanê li nav berfa spî ya Qereçdaxa ku di navbera Riha, Amed û Mêrdînê de me gihande we. Îdî bû êvar sermayekî zor zor zêde heye. Meriv diqefile li Qereçdaxê li ber wî hîna jî hinek xort jî li alîkî û xwe dişixitînin li ber kamerayê. Hevkarê min Mihemed Qanevî jî ew jî di ciyê xwe de dîlanê digire ne ji kêfê ji eşqê ji ber ku di cemi de. Xwezî paşiya kamerayê de jî vîzorek heba ku we wî jî bidîta niha di ciyê xwe de ji sermayê dîlan dike rewşa Qereçdaxê û geştiyarê Îtalî ya Lujo û hevalê wî bi vî rengî me gihande we.